مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات شات بات ئے۔ مروچی ما ہبر کناں بلوچی تامرانی سرا۔ اگاں ما بلوچی تامرانی دنیا ءَ بچاراں، گڑا بلوچی تامرانی عمر انچو دراج نہ ایں، بلے بازیں جاگہاں کہ ما گنداں کہ گڑا بلوچی تامرانی دنیا بلوچی لبزانک ءِ وڑا، بلوچی ادب ءِ وڑا گامی سفر کرتگ ءُ گامی واب کپتگ۔ بلوچی تامرانی بندات اگاں ما بچاراں کہ اولی سراں گوں ہمل ءُ مہگنج نام ءِ سرا کہ بلوچی ءِ یک تامرے کہ شنگ بوت بزاں 70 ءِ دہک ءَ، گڑا بلوچ ورنا وانندہ گل اور بلوچاں ہمے تامر ءِ شنگ بوگ ءَ نہ اشت۔ بزاں یک اوشتے پیدا بو کہ چد ءُ بعد پدا بلوچانی تہا تامر ءِ نیمگ ءَ روگ کمو یک سوچیبلیں یا کہ ہیال فکر کنوکیں چیزے ءَ۔ ایشی ءَ چہ پد پدا 95 ءِ دہک ءَ اگاں ما بچاراں گڑا پاکستانی فلم ءِ تہا یک بلوچی گانا مان کرتگ ءَ، ہوار کرتگ ءَ کہ شازی خشک ءِ توار ءَ کہ آئی سندھی کلچر ءِ گونا ہم بیت ناچ کرتگ ءَ۔ پدا مئے بلوچیں مردماں، پدا مئے ورنا وانندہاں ہمے زمانگ ءَ پدا دگہ کوکار جگہ کرت ءُ پدا تاکہ ہمے فلم ءِ ہمے گانا ءَ را، ہمے سوت ءَ را پدا مجبوراً شاہی چی کٹ کنائیں تو در کنائیں۔ بلے وہد دیما روان بو، وہد یک زمانگے پدا آتک کہ بلوچاں فلمی دنیا ءِ تہا پہ گوں جوانی ءَ، گوں ازم ءَ، گوں وتی ہمت ءَ، گوں وتی کمٹمنٹ ءَ کارے بندات کو۔ بلے ایشی ءَ چہ پیش کہ اولی سر کار شروع بوتگ ءَ، بزاں وی سی آر ءِ زمانگ ءَ کہ آ زمانگ ءَ اولی سراں مکران ءِ تہ منی خیال ءَ ضیاء برق اور ہمے پارٹی اتاں کہ ایشاں بلوچی تامر ءِ نیمگ ءَ توجہ دا۔ بلے مروچی وہد بدل بوتہ، مروچی بلوچی تامر آ جاگہ نہ کہ پیشہ بوتہ، مروچی سوشل میڈیا ءِ دور ایں۔ بلے ما چاراں کہ ہر جاگہ ءِ تہا کہ مئے ورناہانی کہ دست مان بوتہ، مئے نوکیں جنریشن کہ آہتہ، چاہے لبزانک ءِ تہا بوتہ، چاہے تامرانی تہا بوتہ، چاہے کہ اے دگہ سوشل سیکٹرانی تہا، گڑا بازیں بدلی اور بازیں سدلی، بازیں نوکیں، بازیں چیز آورتہ سر بوتہ۔ مروچی ما ہمے تامرانی سرا گپ کناں۔ مروچی بزاں یک نوکیں تامرے کہ شنگ بئیگ ءَ ملار ءِ نام ءِ سرا، آئی جوڑ کنوکیں، آئی ڈائریکٹریں، آئی ہبر ءُ ڈائیلاگ ءِ نبشتہ کنوک سنگت کمالان بیبگر۔ ہمے ٹیم ءَ اندر تیاب چول جنگیں، ہمے چول ءَ چہ کپگ ءَ پیسر بگر۔ زندگی کدی کدی کندینگ اوں پرمائی، بلے من تئی سرا کندگا نیاں۔ گوں تو بگواستیں ساہتے عہدے زمانگے۔ تو مارا نہ وابی اکلے، نہ آرامی اکلے۔ گریوگاہے؟ اناں، چماں بوچے کت۔ زندگی شوکتریں ساہت گوشگا ہمشتاں کہ انگا ہمودا پش کپتگاں۔ ہمدا اناگہ مئے ہر روچے۔ من ترا گوں پوکیناں۔ منتوار کمالان کہ تو مروچی آہتے مئے دیوان ءِ تہا مئے تامر ءَ، تئی تامر ءِ بابت ءَ ما ہبر کناں، بلے بندات ءَ مئے نیمگ ءَ گدان ٹی وی ءِ نیمگ ءَ ما ترا مبارکبادی دئیں کہ شما وتی کار سرجم کرت ءُ لس مہلوک ءِ دیما آورت۔ منتوار آں سر۔ من ترا تئی تامر ءِ سر گپ رندا کناں، بلے یک شروع من ترا یک جستے کناں کہ تامر ءِ اگاں قصہ ءَ بچارے، گڑا تامر ءِ قصہ سے چیزانی سر اوشتاتہ کہ ہمدا مرکز تئی ہمیش ایں۔ یکے وش کہ قصہ، یکے ہمے گنوکیں کہ شیزوفرینیا ءِ مریض جوڑ کرتا کہ آ گپ کنگا ایں، دومی نیمگا کسانیں کوٹی اور سیمی نیمگا ڈاکٹر۔ تو ساری ءَ پہ چاروکانی واسطہ یک سرپدی اے بدے کہ ہمیشانی یک یک ءَ من ترا اے جست ءَ کناں، اے سئینانی کہ گنوک کئے ایں؟ آیا ہما سماج ءِ یک بہرے بلوچ چاگرد ءِ تہا کہ آ وہد ءِ آماچ بیت ءُ اے رنگ ءَ کہ، یا کہ ہر بلوچ ہمیش تئی کارست ءِ تہا گندگ بیت؟ اے ہر بلوچ ءِ بگندے قصہ مہ بی، بلے یک طبقہ ہستیں کہ آ ہمے حساب ءَ اگنور کنگ بوتگ انت۔ اے ہما کردار ءَ تہنا پیش دارگا ایں۔ دومی یک کسانیں کوٹی، مطلب ایشی تہ لہتے چیزاں، یک ایشی کہ تو ہما یک کردارے سر نہ ئے، اگر تو بچارے تو باز جاگہ تو گپ جتا، آیانی تہ کہ گون گوں آئی گوستے تہ مسنگ پرسنانی قصہ ہیں، بازیں آئی حیال اسٹوڈنٹ لائف اور ہاسٹل تھا گون گوں۔ اور دومی نیمگا تو چارے کہ جنینانی نادسترسی ہیں، ناوسی ہیں، کہ آ جنین بھی مطلب آئینی تو ایک کردارے یا کہ عکسے تو پیش دارگا ئے جہان دیما۔ اوور آل تو چی گوشت کرت کنے کہ تئی مطلب ملار ءَ تو چی میسج دے گئے تیوگیں فلم ءِ سر؟ اصلا مسنگ پرسنزانی یا کہ دگہ چست و ایر کہ استا، ہما کاؤنسلنگ ءِ واسطہ ڈاکٹر لوٹی کہ ما اصلا بزاناں کہ کئے بوت کن کہ استیں کوانیں کامریڈے بوتا یا کہ انچیں مردمے بوتا کہ یک برے گار کنگ بوتا، پدا اتکا۔ ہمے ہبرانی کشگ ءِ واسطہ آئی ءَ را ہمے پیمیں لہتیں عکس پیش داری، آئی ءَ را پشتا برگ ءِ کوشش کنت کہ ما ہما ایگزیکٹ پوائنٹ ءَ سر کت وتر بکناں۔ پدا یک جاگہ اے گپ ءَ جاں کہ گونڈو ءَ را نیک دعا ہمے کنگ ءَ کہ آ ڈن ءَ در کیت، اشی برو واپس وتی جند ءَ بیار گوں۔ اے چو گنوکی برے گنوکی کن۔ اے گنوکی تے نہ من کلا۔ اچھا جوان۔ لہتیں چیز باں کہ مارا چو چیرکائی مردم کنت برے برے شیطانی۔ نو بگندے من چی شیطانی کتا۔ نہ، چونا ایش کہ من تامر جندے تا منی اسپیشلی من وتی گوشگاں کہ منا من ڈائیلاگ کہ استتاں کہ گپ کہ چون ایر کرتگ اتاں، قصہ وتی نیمگا جدا یک کہ آئی تو چے مانا مطلب کجام نیمگا برے۔ بلے یک چیزے من اے جوڑ دوست بوتگا کہ ہمے قصہ ڈائیلاگ، ہر یک ڈائیلاگے کہ تو ہمے گپا را کہ من جت کہ تو اوشی من رواں، اوشی پدا واپس وتی جندا بیار گو۔ یک عہدے تر قصہ گوشگا ہے نا، یک زمانگے تر گوشگا ہے کہ یک مردمے ڈنا مسیت نماز رو، آ گسے مردم ٹینشن کہ واپس بارے کئے یا نئیت، یا کہ ایشاں، اے حساب ما گپاں کہ بازیں چیز ایشانی تا شما آورتا یک جا کرتے، اے ڈائیلاگ کئے نوشتہ کرتا ایشی؟ سر، ایشی ڈائیلاگ من وت نوشتہ کتگاں۔ اچھا جوان، تو گوشگ ات کہ بوت کن یک کارستے مئے سماج ءِ تہا یا کہ مئے چاگرد ءِ تہا، اور رفیق کہ مریض جوڑ کرتا ذہنی، اے یک مردم یہ کارست بزاں یک طبقہ یک جاگہ اوور آل نئیں۔ گڑا ہم تو چی سرپد بے کہ بلوچ چاگرد ءِ تہا، ادب ءِ تہا، سیاست ءِ تہا، درہیں شعبہانی تہا ہمے پیمیں مریض ہستاں کہ آ سرپد نہ کہ من بیماراں؟ ہاؤ۔ پدا مستریں مسئلہ ایش کہ وہ نزانگ کہ من بیمار آں نا۔ وتی خرابیں بیماری کہ ترا محسوس نہ بی کہ تو بیمار ئے یا بیمار نہ ئے۔ اچھا، شمئے گانانی چہ تامر کہ جوڑ کرتا، ایشی سوت شما وت نبشتہ کنائینتا، گوشتا کہ نبشتہ اش بکنے یا کہ ما سنگرانی یا گشندہانی وتی سوت بوتگاں کہ آیاں جتگاں شما پہ زرتگاں؟ ان، اے ما پیسرا کتاب ءَ چہ زرتگاں، استاد منیر مومن ءِ کتاب ءَ چہ زرتگاں، شعر سلیکٹ کتگاں، نوں پدا گشندہاں داتگاں، آہاں گوشتگاں۔ اچھا، شما فلم بنائینگ ءَ چوناہا کہ نوکیں جنریشن تہ باز مخلوقات ءَ را امید بھی استاں، شما کار بھی شر اں، ساڑایگا انت، ہر رنگا شما مطلب نوکیں بدلی آرتا بنسبت اگر کمپیئر بکنے بلوچی پشت درا، چاہے آ لبزانک بھی یا کہ ایشی بھی شما مطلب بازیں ورناہاں بازیں شاید ٹیکنالوجی ءِ وجہ برکت ایں، بلے تو بحیثیت فلم میکر آیا چے محسوس کنے کہ بلوچی فلمانی تہا کہ یک بلاہیں حیثیتے، یک بلاہیں کارستے، یک بلاہیں کردارے جنینانی ایں، شما ایشی چچو درصد کمی ءَ فیل کنے یا محسوس کنے یا مارے؟ ایشی سر کمی پورا ہستیں، تو یک فلم یک لوگ یا بنائینگا ئے، اودا لازم کہ استیں زالبولی بی یا لوگ ءِ توکا، ہچ چوشیں لوگ نیستیں کہ اودا زالبول نے۔ نوں تو فلم ءِ توکا کہ زالبول مان نہ بی، اودا آوادگ لگی۔ تئی خیال ءَ، یک فلم ہنونیں وہد ءَ، چہ یکے وشے کہ وہد ءَ فلم ہما چیزیں کہ تئی چاگرد ءِ آدینک ایں، تئی چاگرد ءِ عکاسی ءَ کن، پدا رائٹر ہما ایں کہ تئی سماج ءِ لیبارٹری ایں، ڈائگنوز کن، گندگیاں کن، پیش داری۔ نوں تئی خیال ءَ بلوچ سماج ءِ تہا یا بلوچ چاگرد ءِ تہا فلمی دنیا کہ ہن فلمی تامر کہ جوڑ بوگا آں، آہانی تہا چکا حد تک بدلی آرگی ایں وترا پہ نوکیں دنیا ءِ گاماں ہوار بوگا؟ ما اشیں کہ تننگا دنیا ءِ مطلب اشیں کہ قد رسگا مارا سک باز وہد لگی۔ و اے وڑا کہ ما گردیں، ما مشکل ایں کہ اودا سر بوت کت بکنیں۔ مئے کرا مطلب تننگا مئے فلم میکر کہ استاں، آ ذہنی صورت ءَ آ جاگہ ءَ وترا سر کنگ ءَ تیار ہوں نہ۔ ما اکثر فلم بنائینیں، ما مطلب من تربت ءَ نشتگاں فلمے بنائیناں، من ہمے جہد کناں کہ منی فلم ءَ تربت ءِ مردم بچاراں و ہمدا کہ استیں نام بکٹی، یا کہ گوادر ءِ سنگتے نشتہ گڑا ہمے چیز ءَ جیڑی، بلیدہ ءِ سنگتے نشتہ گڑا ہمے چیز ءَ جیڑی۔ نوں ما تننگا وتی علاقہ چہ در نیاہگا ایں، ما دنیا ءِ مقابلہ ءِ واسطہ مارا سک باز ٹیم لگی۔ یک زمانگے است کہ بلوچانی تہ ٹیلنٹ وا باز ایں، ازم اگاں بچاریں، اسپیشلی مئے مکران ءِ تہ نوں کہ شما کار نوں کہ دیما آیگا ایں، دگہ بازیں است کہ دیما نیاتکگاں۔ بلے ایشی چہ گوستگیں ہمے گپ کہ من گوشتگ اتاں، یک زمانگے بوتگ کہ ڈرامایانی یک روایتے بوتگ کہ میڈیا بوتگ، دگہ میڈیا نیست، بلوچ ءَ پی ٹی وی ءَ یا کہ ہمے سلسلہ آنی سرا ڈرامہ بنائینتگ اتاں۔ بلے بلوچانی فلم ءِ نیمگ ءَ آیگ انگت تک آ وڑا نہ انت کہ یک قومی ورناہاں یا کہ قومی مردماں اے نیمگ ءَ خیال گور کنگ لوٹی۔ تو چے گوشے، ایشی وجہ چے بوت کرت کن؟ آیا تئی اے مذہبی رجحان ہے یا کہ تئی چاگرد ءِ وتی سوسائٹی ءِ انچیں اثرات انت کہ مخلوقات اے نیمگ ءَ توجہ نہ داں یا کہ سرکاری و بے قومی و بے ملکی ہیں بلوچ ءِ؟ اے تقریباً بے ملکی ایں، پرچہ کہ تئی کرا سینما نیست ایں، تئی فلم تو بنائین ئے، ترا را اسپانسر کنوک نیست ایں، فلمانی زر جنگا تو تیار نہ ئے، تو اگاں زر بجن ئے اوں پدا اے زر ترا نہ رسن، نوں لازم یکے دو رندا زر جن، سے رندا زر جن، بلے سجیں زندگی ءَ وا وتی زراں جت کت نہ کن۔ تاکہ آئی ءَ واپس مہ رسن۔ نوں واپس زر رسگ ءِ واستہ اے واحد ذریعہ سینما انت کہ آ بلوچ ءِ کرا تننگہ نیست انت۔ انوگیں زمانگ ءَ کہ تو بچار ئے کہ بنسبت من انچو مثال داتاں کہ گوستگینانی سرا یک زمانگے کہ بوتگ کہ بلوچاں اے فلمی دنیا ءَ رکاوٹ بوتگ اتاں، یا کہ اولی اگاں تئی خیال ءَ اگاں حمل ءِ مہگنج 73 ءَ شنگ بوتیں یا ہما سینما کہ فرض کریں بازیں علاقانی تہ بوتگ انت، نیشتگ انت اش، تو چنچو انو ہما کمی ءَ شما فلم جوڑ کنگ ءَ گراؤنڈ ءِ تہا ئے، شما ہما کمی ءَ چنچو مارگ ءَ ئے، ایکٹرانی نیمگ ءَ، چاروکانی نیمگ ءَ، یا درست مستریں جیڑہ چی ایں؟ ہما آڈینس نے، چاروک نے، یا ایکٹر نے، یا کہ ترا ہما چوشیں ماحول نے کہ تو وتی اصلی گپ ءَ یا تچک ءَ بیان کرت بکن ئے؟ نہ، آڈینس است ایں، اصل اش انت کہ ما باریں کجام مسئلہ انت کہ ما مثال ءِ ہبر ءَ ما کراچی ءَ رویں، انڈین فلمے لگی یا کہ اردوئی یا کہ کجام ہم زبان ءِ فلمے لگی، ابید بلوچی ءَ ما 500 روپی، 600 روپی کلدر کسیں دئیں، اود سینما ءَ رویں، ما اے کار ءَ کنیں۔ بلے ہمے فلم ءَ ہمدا بلوچی بنائینیت، وت پروجیکٹری زوری، پردہ ای زوری، دنیا ءِ کسے ٹکٹاں زوری، لوگ لوگ ءَ رو بہر کن، 100 کلدر قیمت انت، کس نئیت چارگا۔ من نزاناں کجام وجہ کہ بلوچ تننگہ وتی چیزے قدر ءَ کت کنگا نہ یا کہ آئی ءَ را ہما ویلیو کہ دیگیں، آئی ءَ دیگا نہ انگتا۔ یکی وجہ ہمیش انت، پدا دومی ایش کہ باز مردم بلوچ یا کہ نوکیں چیزے کہ کیت، یک سوالے ہر کس ءَ را وتارا وت کنگی ایں، آ کہ سنگرے یا شاعرے یا ازمکارے کہ منا پرچہ پچاری نا، منی ایشان تو دئے قوم ءَ را چے نا۔ اے ہر کس کہ کمپٹیشن ءِ دنیا ایں، انو ایشی کہ ہر کسے کہ ہما وتی تہ بدلی نیاری، آ مری چاگرد ءِ تہا یا زندگی تہ کجام چہ تک مردم بہ بی کجام تہر ءِ۔ ہاں، ما ہمے جست ءَ ادا لاسٹ ءَ ادا براں گڑا کہ ہمے کہ شما اے دریں چیزاں کہ انچو اے کمی ہستاں بلوچستان ءِ تہا یا بلوچانی کرا باز چیز انچو کہ ازمکارانی تہ، گشندہانی تہ ہستاں، کہ آ یک مرکزی ءِ سر نیاں اور ہمے وڑا مطلب لٹریچر ادبی گل آ اے وڑا نیاں۔ سیمی شما کہ آہتو شمئے نوکیں گامگیج شما بگندے کہ ہمے شمئے جنریشن ءَ بلوچی دنیا ءِ تہا، بلوچی تامر ءِ دنیا ءِ تہا ہما پدیاں کہ بنہشت ایر کرتہ شریں پیمانے یا کہ وہد ءِ ضرورت ہواری ءَ گوں بازیں ریکوائرمنٹس پورا کناں۔ گڑا شما اے کمی ءَ محسوس نہ کنے کہ مارا یک انچوش کہ بلوچ ووڈ وڑیں جاگہے یا کہ انچو کہ ہالی ووڈ یا ایشیں یک انچیں ادارہ بہ بی کہ تاکہ مئے ہر چیز سسٹمیٹک اور رجسٹریشن بہ بی تاک گڑا دیما شت کرت کن چیز۔ بلے اے چیز سک لازمی انت، بلے یک مسئلہ ایش انت کہ ما اصل شریں پروڈکٹ ہوں تیار کت کنگا نہ ایں۔ انو ما مطلب ایش انت کہ فلم ما اسکریننگ ءَ کہ برگا ہاں، گوستگیں مطلب باز فلم اسکریننگ بوتگ انت، تو ہر کسی کرا ٹکٹ برے گوشی سوچ یار ما پیسری فلم چارتگ ہچ وش نہ۔ نو ما وتی چاروکانا ہوں چو کمو مطلب دلا خراب کنگا ایں۔ ما بایدیں وت بزانیں کہ بھئی ما اے کارا کہ کنگا ایں، اے اسکرین پیش دارگ قابل ایں یا انا۔ نو ایشی واسطہ کم سے کم یک کمیٹی اگاں بوتیں کہ آ نشتگا فلم کہ جوڑ بوتگا، ای چارتگا و نو مطلب ایش انت کہ آئی ءَ را گوشتگ اتی کہ تو ایشی اسکریننگ بکن یا مکن، گڑا بگندے مئے چاروک کم کم ءَ رامگ بوتیناں و پدا اے نیمگ ءَ بیاتکیناں۔ بلے تنیگہ مطلب اے وڑیں کارے ما، مطلب ما شریں وڑے کت نہ کت، ادا یک قصورے مئے اوں استیں گوں۔ باقی اگاں مطلب چوشیں رجسٹریشن وغیرہ ترتیبے بہ بی، و بیسٹ ایں، بلے پدا ہم مارا شریں پروڈکٹ تیار کنگ لوٹی گڑا۔ تو سسٹمیٹک نہ بے، یک یک ءَ بے، ڈسپلن نہ بے، آرگنائز نہ بے، تئی کار دیما نہ رو نا۔ اگاں ترا ادارہ چوشیں کہ بی تو کم از کم ادارہ ءَ را یک کرائٹیریا بیت، لہتے ریکوائرمنٹس باں کہ تئی فلم، کیمرہ ءِ کجام یوز بہ بی، کارمرز بہ بی، یا کہ فلم ءِ معیار چی انت، چی ءِ سرا ڈسکس بوتا، ایش کہ باں گڑا ادارہ ءِ جند کہ بی گڑا بازیں چیز پدا سسٹمیٹکلی تئی فنڈنگ ءِ مسئلہ، فائنانشل مسئلہ اور اے دگہ معیار ءِ مسئلہ بگندے حل بہ بیت۔ بلے ایشی تہا من نہ دیستہ کہ کسے ایشی سر و پر بکن یا کہ ایش نزاناں۔ سر و پر نیست۔ ادا مطلب سنگت ہستاں وتی لہتیں ٹیماں ایشاں رجسٹر کتگاں، تنیگہ خیر سرکاری آ پیمیں کمک و تعاون نیتکا، بوت کن دیمترا بیت۔ بلے ایش انت کہ مطلب، پرسنلی یک مردمے کہ است انڈیویجولی انچو کار کت نہ کن، تاکہ یک پوریں مثال ءِ ہبرا پوریں مکران ءَ یک مطلب، کمیٹی یا کہ یک ٹیمے بوتیں کہ آئی ءَ اے کار کتگ اتاں، گڑا شر بوتگ۔ بلے انوں مثال ءِ ہبرا من کمالان آں، من وتی یک دو سنگت گراں وتارا الگ رجسٹر کنائیناں، شاگی دو سنگت وتارا الگ رجسٹر کنائینی، گڑا اے وڑی کار دیما نہ روتیں۔ رجسٹر کنگا ہم، بلے ہما اصل طریقہ کہ استیں، آ حساب ءَ تننگا کس ءَ وتارا رجسٹر نہ کتا۔ جوان، شما گپا اتاں تئی نوکیں تامر ءِ ملار، اے شما انوں کجا کجا اسکریننگ کنگا ئے، کجا بوتگ اور مردمانی رجحان چون بوتگ انت؟ جی ہو، ما اشیں کہ تقریباً مندا، تمپا، گومازیا اے بیلٹا کتا، باقی بلنگورا کتا، بلیدہا کتا، تربتا کتا و انوں ما گوادرا کتگا۔ و آؤکیں وہدا مئے پروگرام ہمیش انت کہ ما پسنی ءَ، اورماڑہ ءَ و کراچی ءَ و ہرچی کہ یونیورسٹی ہستاں، اسپیشلی ما گوشیں کہ آودا اسکریننگ بہ بی۔ بلے یک نیمگے بلاہیں ہستیں، من دیستہ یک گیپے ہستیں، مئے کوہ سلیمان ءِ بلوچانی اور ادا مئے مکران ءِ بلوچانی۔ یکے و ما ادبی حوالے ہوں، آیانی لبزانکی حوالے ہوں، انچیں بلاہیں گیپے، جدائی، دوری بوتا، اور دومی اے فلمی دنیا ءِ تہ بھی انچوشیں۔ آیا شما کدی سوچتا کہ ما آ نیمگا ہوں ہمے کاراں کہ ما ادا کنگا ات، مکران ءِ تہ کوہ سلیمان ءَ ہوں مردم پیدا بکناں، آیانی تہا بریاں وتی فلماں ببراں یا آیاں وتی ایکٹنگانی تہ کار ببنداں گوں؟ دست شمئے رسی دگہ۔ مئے است ایش انت کہ انوں ریسنٹلی سنگتانی گوما من نشتگ اتیں، دیوان بوتگ، گڑا ہمے کوہ سلیمان ءِ نام گپتگ۔ آ وت شتگ اتاں، ہمودا چکرے جتگ ات، گڑا من گوشتگ ات کہ ما کوہ سلیمان ءَ مارا سنگت ہستاں، اگاں تو چے گوشے اودا فلم برگ بہ بی۔ من گوشت شریں، اگاں اودا فلم چاروکے ہستیں، اودا مطلب اے پیمیں ماحولے جوڑ بوت کت کن، و چدو وشتریں ہبر نیست۔ اے ظاہریں گپے کہ اگاں بلوچانی ہر کجا کہ دست ءَ رسی، مطلب چابہارا ہوں بلوچ ہستاں، یا کہ دو افغانستان ہوں بازیں بلوچ نشتگ، بلے اے و ہمنچنی کہ تئی جند ءِ بلوچستان ءِ تہا کوہ سلیمان ءِ اور ادا شما مطلب یکی دومی ءِ دست رست کرت کن، بلے یک شے کہ اگاں تو ہرچی کس کہ دور بے، اے ہمے یک بلاہیں گیپے بی درمیان ءَ، نہ صرف زبان ءِ تہا بلکہ ہما دگہ سیادی و ہر چیز یکی دومی ءَ چہ سدان بنتیں۔ جی ہو، بالکل۔ ما کوشش کنیں کہ ما ایشیں کہ ہر جاہ کہ مئے دست رسی، ہر جاہ کہ بلوچے ہستیں، ما اود فلم ءَ سر بکنیں۔ شمئے تامر فلم ءِ شوٹنگ کجا کجا بوتگاں اوور آل تیوگا؟ کوئٹہ؟ ایشی ءِ توکا ایشیں کہ کوئٹہ ایں و یونیورسٹی کہ ما یوز کتا اتلیگیں و پدا کراچی و باقی ایشیں کہ تربت ءَ بوتگاں۔ باقی درائیں ایکٹر تربت ءِ سنگت ایشی تک کار کنگا آیاں؟ اتل یونیورسٹی ءَ ما ہمودا اسٹوڈنٹ زرتہ کار گپتگاں۔ باقی تربت ءَ ما تربت ءِ مردم کار گپتگاں، ادا چہ ما تہنا رفیق ءَ زرتہ، اودا یونیورسٹی ءَ شتگیں، پدا کوئٹہ ءَ ما شتگیں، چودرن ما پدا شتگیں کراچی ءَ۔ ہمے کارستانی تہا بانک ءِ کارست، اے انچو تو گوشے کہ چاگرد ءِ یک حصہ ئے یا اوورآل جنینانی مسئلہ انت تو پیش کنگ ءَ ئے؟ ایشی ءَ ما اوورآل جنین یا کہ چاگرد ءِ مسئلہ ئے بگندے سرپد مہ باں۔ اے تہنا ہما یکیں کریکٹر انت کہ آ اودا رفیق ءَ آ دوست بوگا انت و آئی ءَ رفیق دوست بوگا انت کہ یک دومی ءَ اے گپ ءَ حال دات کت کنگ ءَ نہ انت۔ نوں کجام ہم زالبولے یا کہ کجام ہم مردمے کہ چاری ءَ وتارا سرپد بی گڑا ہما انت۔ تو کمالان، یک ایشی کہ قصہ ءِ جند کہ تو آورتگ ءُ ایشرا ایر کرتگ ءَ، اے فلمی شکلے ءَ تامر ءِ تہا، مئے چاگرد ءِ تہا جیڑہ باز آں، مختلف رنگ ءَ، ہر تہر ءَ تو بچارے ترا یک فلمے، یک بلکہ لٹریچر ءِ یک بابے، دروازگے ترا رسی کہ اود تو نبشتہ بکنے۔ تو ملار چوز کو درگیت، ہما وجہ چی اتاں کہ تو اے قصہ ءَ تو لوٹت کہ من ایشرا فلمائز بکناں یا کہ فلمی دنیا ءِ تہا بیاراں مردمانی دیما؟ اصل ءَ من کوشش کتگ کمو، مطلب جتا بہ بی، منی گوستگیں کاراں چہ کم سے کم مختلف بہ بی۔ نوں مختلف خیر باز قسم ءَ بوتگ، بلے ما کوشش کتگ کہ قصہ ءِ حوالہ ءَ اوں مختلف بہ بی۔ نوں چوشکہ ما وتی سنگت دیستگاں یا کہ یونیورسٹی اسپیشلی ما شتگاں، ہمے پیمیں کیس سک باز دیما اتکا۔ او موسٹلی یونیورسٹیانی توکا اے پیمیں سک باز کیسز بوتگاں۔ او ما بچکانی کرا کہ نشتگیں سنگت بوتگاں، دیوان بوتا، مردم کہ ملار بوتگاں، گڑا آہانی گلہ یک پیما ہمے بوتگاں کہ یار اے وڑ، اے وڑا مردمے استا۔ چش بو، ای بو، آ بو، بلے ما گوشت نہ کو ایشی آں بگر بدر۔ ہمے ہمدا چہ گڑا ما وتی ذہن ءِ توکا جیڑے کہ اگاں اے پیمیں سبجیکٹ ءِ سرا چیزے لکھگ بہ بی، گڑا چون ایں؟ و پدا مئے سماج ءِ توکا انچیں مردم ہستاں کہ آ خاموش آں، بالکل بے توار آں، وتی وڑا، وتی حسابا یلہ آں۔ و مئے مردماں ہوں اگنور کتگ ہمے ہاترا کہ اے تقریباً گنوک انوں اے سار بوت نہ کناں۔ بلے اگاں ہمے مردمان ءَ ٹائم دیگ بہ بی، مردمانی تب و مزاج ءِ حساب ءَ مردم چلت بہ کناں، اے مردم شر بوت کت کناں۔ بلے گپ اش انت کہ مردم اشان ءَ سرپد نہ باں، پمیشکا اے پدا ہمے حساب ءَ یلہ باں و یلہ چر باں۔ نوں ما کوشش کتگ کہ ما پیش بداریں کہ اگاں مردماں شما بزورے، آ چون باں و مزورے اوں چون باں۔ منت وار واجہ کمالان بیبگر کہ تو مرچی اتکے مئے دیوان ءَ، مئے تران مراگش ءَ، گدان ٹی وی ءَ مئے چاروک و گوشداروکاں سرپدی داتاں۔ شرفمنداں، ما چونکہ گپ کنگ ءَ اتاں بلوچی تامرانی سرا اور اسپیشلی کہ مروچی ما ہبر کنگ ءَ اتاں ملار تامر ءَ کہ کمالان بیبگر سرپدی دئیگ ءَ، آ گوشگ ءَ، آ گوشگ ءَ انت کہ تامر، اے تامر ءِ ایش کہ کارست کہ استاں، اے لازم نہ انت کہ یک مردمے ءِ سرا فکس آں، بلے اگاں تو چماں بشانک بہ دیئے، مئے چاگرد ءِ تہا، مئے سرڈگار ءِ تہا، ہر جاگہ ءِ تہا، ہر مردمانی تہا ہمے ڈولیں کارست مارا دست کپاں کہ آئی تہا بلوچستان ءِ ہر زمین ءَ گوں ہمگرنچیں راستی، آئی ءَ گوں وتی چاگرد ءِ ہما نیگیٹو لہتیں چیزاں، یکے تو آہاں وتی باندات ءِ آؤکیں ہما پکر ءِ روشنائی ءِ دیم ءَ اوشتاتگیں سیاہیں دروازگ سرپد بوت کرت کن ئے۔ مروچی گوں مئے تران مراگش ءِ وہد ءُ پاس ہمد ءَ آسر بئیگ ءَ انت۔ زندگی شمئے وش بات۔